تاں سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس، آپ دا جسم مبارک، آپ دے جسد مبارک دے وچوں نا آپ دا کھنگھار مبارک وی نکلدا ہئی۔ اساں انہاں کوں تھوک آہدے ہیں۔ تاں اے تھوک جیڑھی ہوندی ہے، تھک جیڑھی ہوندی ہے، اے جراثیماں دا منبع ہوندی ہے۔ ہر بندہ کوشش کریندے کہ اگر کوئی بندہ میرے نال ٻلیندا ٻیٹھے تاں میں تھوڑا جیہاں فاصلے تے ٻہواں، تھوڑا جیہاں میں ہٹ تے ٻہواں۔ اگر او ٻلیندا ٻیٹھا ہوسی، کیا پتہ اوندے منہ وچوں نکلے ہوئے جراثیم میکوں نہ چمبڑ ونڄن اور میں کہیں مہلک بیماری دے اثرات دے اندر میں شامل نہ تھی ونڄاں اور کوئی موذی مرض میکوں چمبڑ نہ ونڄے۔ یعنی اتنا احتیاط کریندے ہن۔ مگر صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی ذات مبارکہ فرمیندے ہن، اساں نبی سئیں دے چفیروں پھردے ہاسے راہندے، متݨ کہیں ویلے آقا دی ذات پاک اپݨا لعاب مبارک زمین دے جو سٹن ہا، اساں تلے کائنا ڈھاہݨ ݙیندے ہاسے، اساں ہتھاں تے جھل گھندے ہاسے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے ایک بڑے پیارے صحابی ہن، حضرت عرباض بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک، آپ نبی سئیں دے صحابی ہن۔ آقا کریم علیہ الصلوٰۃ والتسلیم دی ذات پاک دی خدمت دے اندر حاضر تھئے اور انہاں دے نا پورے جسم دے اتے کوڑھ دی بیماری ہئی اور کوڑھ دے اثرات موجود ہن۔ اللہ تعالیٰ ہر بیماری توں تمام مسلماناں کوں، آقا دے غلاماں کوں محفوظ فرماوے۔ آپ آقا سئیں دی خدمت وچ حاضر تھئے اور نبی سئیں دی خدمت وچ حاضر تھی تے عرض کریندن، یا رسول اللہ، ہے تاں اللہ دی طرفوں اے آزمائش، اللہ دی طرفوں امتحان ہے، مگر لوگ نا میرے نال سلام نہیں کریندے، لوگ میرے نال کلام نہیں کریندے، میرے جسم دی وجہ توں میرے نال نفرت کریندے، میرے کول متنفر ہن۔ آقا، دعا فرماؤ چا، کوئی ایہو جیہاں میکوں دم کرو چا، کوئی جھاڑا ݙیو چا۔ آقا، میرے واسطے دعا ہی فرماؤ چا کہ خدا دی ذات پاک ای میکوں مہلک بیماری توں محفوظ چا فرماوے۔ اللہ کریم دی ذات پاک میکوں بالکل تندرستی عطا فرماوے۔ تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک اے نہیں فرمایا کہ فلاں جگہ دے اتے ونڄو اور اتھوں ونڄ کے کوئی جڑی بوٹی پٹ آؤ، تہاݙی دوائی تیار کرینے۔ سرکار دی ذات پاک نے فرمایا، ایویں کرو، اپݨے ہتھ میݙے سامݨے کرو۔ آپ فرمیندے نے، اساں سائیاں دے سامݨے اپݨے ہتھ دراز کیتوسے۔ سرکار دی ذات پاک اپݨے لعاب مبارک میݙے ہتھ اتے پاتا۔ آپ نے فرمایا، سر دے والاں توں رکھ کے نا پیراں تک اپݨے تمام جسم دے اتے نا اے لعاب مسل چا۔ حضرت عرباض بن ساریہ فرمیندن کہ اساں جیلے او لعاب مبارک لا تے ہتھ ہٹائے ہن، میکوں پتہ ایویں چلدا ہئی کہ کݙاں میݙے جسم دے اتے کوئی بیماری دا حملہ ہی کائنا۔ آپ فرمیندن، ول میݙی حالت کیا ہوندی ہے؟ اے بیماری تاں ختم تھی چکی ہئی، مگر ایندے بعد کیا ہئی؟ حضرت عرباض بن ساریہ فرمیندن کہ جیڑھی بازار دے وچوں میں ٹپ پواں ہا، خوشبو ہی نہ ماندی ہئی۔ اور رات کوں جیلے میں کہیں جنگل دے اندر سفر کراں ہا اور قافلے اوں جنگل دے اندر اپݨی منزل دی طرف رواں دواں ہوون ہا، میکوں رستے دے اندر ٹکرن ہا، ملن ہا، تاں میرے کول ہک سوال کریندے ہن، تیݙے ہتھ اچ مشعل ہی کائنی، تیݙے ہتھ دے اندر ݙیوا ہی کائنی، لالٹین ہی کائنی، مگر تیݙے جسم دے وچوں جیڑھی روشنی نکلدی ہے، اے روشنی کیڑھی شے دی ہے؟ آپ فرمیندے ہن، اے میرے اپݨی روشنی نہیں، اے ساری روشنی میرے محبوب دی لعاب دا کمال ہے۔ ݙیکھو نا، آقا کریم علیہ الصلوٰۃ والتسلیم دی زبان مبارک وچوں، سرکار دے جسد مبارک وچوں کیڑھی چیز دا اخراج تھئے؟ لعاب مبارک دا۔ تو لعاب، تمام لوگ ایں بات اتے متفق ہن کہ اے بیماریاں دی جڑ ہے، بیماریاں دا منبع ہے۔ مگر تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات مبارکہ دے جسد مبارک دے منہ مبارک چوں جیڑھی لعاب نکلدی ہے، اوندے وچ ہی شفا ہی شفا ہے، اوندے وچ ہی برکت ہی برکت ہے۔ تے جیڑھی نبی دی لعاب وچ اتنی شفا تے اتنی برکت ہے، ݙساؤ چا میرے محبوب دے پورے جسد مبارک وچ کتنی برکت ہوسی۔ تے جیڑھے نبی دی، چلو ہک ٻئی طرح آکھا جا، جیڑھا میرا موضوع ہے، نبی دی لعاب وچ اگر نبی دا لعاب اتنا پاک ہے، غور کرو چا میرے محبوب دا جسم کتنا پاک ہوسی۔ ہیں؟ تاں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ دے جسد مبارک وچوں نا پسینہ وی نکلدا ہے۔ اور انسانی فطرت ہے کہ ہک انسان کوں ٻئے انسان دی مہک اچھی نہیں لڳدی۔ پسینہ اچھا نہیں لڳدا۔ اوندے جسم دے وچوں جیڑھا پاݨی دے قطرات نکلدن، او کہیں بندے کوں بھاندے نہیں۔ تے ایں وجہ واسطے پرفیوم دا استعمال کیتا ویندے، خوشبو دا استعمال کیتا ویندے، عطر دا استعمال کیتا ویندے، کستوری دا استعمال کیتا ویندے۔ مختلف اپݨی اپݨی حیثیت، اپݨی اپݨی اوقات دے مطابق انہاں چیزاں دا استعمال کیتا ونڄے، تاکہ لوگ جتنی دیر تک میں لوگاں دے نال ٻاہواں، او میرے نال مانوس رہون، میرے نال او اپݨی طبیعت کوں ملائی رکھن، میرے کول متنفر نہ تھیون اور میرے نال نفرت نہ کرن۔ او عطر استعمال کر تے، خوشبوآں لا لا کے او اپݨے آپ کوں مہکیندے، ول لوگاں دے سامݨے گھن کے آندے، ول چند دیر واسطے، چند لمحیاں واسطے اوندی لوگیں دے اندر عزت تھی ویندی ہے اور ہمیشہ واسطے اوندا وقار بلند تھی ویندے۔ تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک، آپ دے جسد مبارک دے پسینہ مبارک دے وچوں اتنی خوشبو آندی ہئی کہ دنیا دی ول کہیں خوشبو وچ اتنا مزہ نہ ہوندا ہئی جتنا سرکار دے پسینے وچ مزہ ہوندا ہئی۔ اللہ اکبر۔ تاں ݙیکھو، سرکار دے جسد مبارک وچوں پاݨی دے قطرے پسینے دی شکل وچ نکلدے پن، مگر او وی پاک ہے۔ قربان تھی ونڄاں، لعاب پاک ہے، پسینہ مبارک پاک ہے۔ میں ٻئی طرح آکھاں چا، نبی دا بول مبارک وی پاک ہے۔ سبحان اللہ، ایندے تے گھٹ سبحان اللہ نہیں آکھݨا۔ اللہ اکبر۔ ݙیکھ، میں میرے خیال دے ڈھیر سارے جمعے دے اتے کݙاہیں میں تہاکوں نہیں آکھا بھئی آکھو سبحان اللہ، مگر ایں شے دے اتے اساں کثرت دے نال ٻولݨے، کیونکہ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے وجود مبارک وچوں جتنیاں چیزاں دا اخراج پیا تھیندے، او پاک ہن۔ نبی دا بول مبارک وی پاک ہے۔ حتیٰ کہ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات پاک، آپ ہک ݙینہواراں بول مبارک جیلے فرما گھدا، تاں سویرے آقا دی ذات پاک نے ارشاد فرمایا کہ ونڄو، ایکوں اوں جا دے اتے ونڄ کے دفن کر آؤ کہ جتھاں کہیں دی نظر وی نہ پووے اور کہیں دا پیر وی نہ پووے۔ تاں اوں صحابیہ نے جیلے او بول مبارک دا برتن چاتا نا، آپ نے فرمایا، اگر ایکوں زمین دے اندر دفن کر آساں، متݨ کہیں انسان دا پیر تاں نہ آسی، کہیں جانور دا پیر آ ونڄے، اے تاں گستاخی تھیسی۔ انہیں کیا کیتا؟ انہیں پیتا چا۔ جیلے پیتا نا، تے سویرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ وچ جیلے حاضر تھیا، سرکار دی ذات پاک نے فرمایا، کیݙے کیتے وے؟ عرض کریندن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اتھاں ونڄ کے اوکوں دفنا آئی ہاں، جتھاں نہ کہیں دی نگاہ پوندی ہے، نہ جتھاں کہیں دا پیر پوندے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نے ارشاد فرمایا، آپ نے فرمایا، ونڄو، تہاکوں موت توں علاوہ کوئی ٻئی بیماری کائنا لڳسی۔ حتیٰ کہ صحابیات اتنا کجھ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات پاک دے نال محبت اور عقیدت رکھدے ہن، جیڑھے نبی دا بول مبارک اتنا پاک ہوسی، ݙساؤ تاں سہی، او میرے محبوب دا جسم کتنا پاک ہوسی۔ اور ول آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات پاک آپ جیلے پیشاب مبارک فرمیندے ہن تاں زمین اوکوں ہضم کر ویندی ہئی۔ کئی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے جتنے وی صحابہ کرام ہن، کہیں نے کݙاں نہ ݙٹھا ہئی کہ جیڑھی جگہ دے اتے سرکار دی ذات پاک حاجت فرماوݨ واسطے ڳئن، واپسی اوں جا دے اتے کوئی گندگی ہے اور بو مچی پئی ہے۔ آپ جیلے اوں جگہ دے اتے ویندے ہن، اوں چیز وچوں خوشبو تاں آندی ہئی، مگر اوں چیز دے اتے اوں چیز دا ظاہر کائنا ہوندا ہئی۔ بعض صحابہ کرام کول پچھا ویندا ہئی، اے معاملہ کیݙوں ہے؟ آپ فرمایا، میݙے رب دی ذات پاک دی غیرت گوارا نہیں کریندی، جیڑھا کجھ میݙے محبوب دے جسد مبارک وچوں نکلے، کیا لوگ اوندے نال نفرت کرن؟ زمین کوں رب نے حکم ݙے ݙتا ہے، فرمایا، ایں چیز کوں لکاوݨا تیݙا کم ہے، قیامت تک محبوب دے جسم وچوں مہک جہان وچ روشن کرݨا رب ذوالجلال۔ ہوئی لعاب مبارک اتنی پاک ہے۔ ول آپ غور کرو، کیا میݙا رب اے گوارا کریندے کہ محبوب دے نکاح وچ او عورت ݙیواں؟ اللہ اکبر، تہاݙی توجہ ہٹ ڳئی ہے۔ کیا او عورت ݙیواں جیندا معاشرے وچ کردار ہی بے احترام ہے، جیڑھی کوئی ردی جئی عورت ہووے، جیڑھا مرضی آوے انہاں دے اتے طعن کیتی آوے، انگل چاتی آوے، اعتراض کیتی آوے؟ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، میرے یار دا جسم چا ݙیکھو، جیڑھے محبوب دا جسم اتنا پاک ہوسی، اوندے نکاح وچ آوݨ والیاں عورتاں کتنیاں پاک۔